ضلع کیچ ءِ دمگ تمپ ءَ کرونا وائرس ءَ چہ رکگ ءِ ہاترا صفائی ءُ اسپرے کنگ برجاہ اِنت۔ دلگوش کن ات تمپ ءِ اے رپورٹ ءَ۔ بلوچستان ءِ سیکرٹری لوکل گورنمنٹ ءُ ضلعی انتظامیہ ءِ پرمان ءِ پدا میونسپل کمیٹی ءِ نیمگا کلاہوت ءُ تمپ ءِ بازار ءَ جراثیم کش کلورین اسپرے کنگ بوت۔ دکان، اسپتال ءُ سرکاری کارگسانی دیما ہم اسپرے کنگ بوت۔ چیف آفیسر تمپ کہدہ امداد بگٹی ءَ وت اسپرے مہم ءِ نگرانی کت۔ آئی ءَ مھلوک ءَ کرونا وائرس ءِ بابت ءَ سرپدی دات ءُ ڈیٹول ءِ صابون، ہارپک پوڈر ءُ سینیٹائزر ہم بھر ءُ بانگ کت۔ اے ساعت ءَ دمگ ءِ چاگردی باسک ءُ چیف آفیسر کہدہ امداد ءَ گوشت۔ بازیں کوشش ہمیش انت کہ ما ادا عوام ءَ را ہرچ پیمیں سہولت ءَ چہ گیشتر سہولت بھی مانا بپجارینیں۔ ہرچی کہ منی دستا بھی ما تمپ ءِ عوام ءِ واسطہ کنیں انشاءاللہ۔ اور خاص کر کرونا وائرس ءِ متعلقہ منی بازیں کوشش ہمیش کہ صفائی بھی بی، اسپرے بھی بی، چونکہ لہتے اچھی چیزاں مئے کرا دستیاب نہ ہیں، مارا انگت تک نہ رسگا ہاں۔ انشاءاللہ مارا رساں ہاں، ما کارمند کناں ہو۔ باقی مئے کوشش ہمیش ما وتی خاکروپاں ہم سمجھائینتا، ڈیوراں ہم سمجھائینتا کہ بھائی شما محنت بکنے، شما کار بکنے، ہرچی مئے گنجائش مطابق بھی مانگا گو شما دگہ مزید تعاون کناں گوں اے سلسلہ۔ باز شکر گزار ایں کہ اے چیزے واسطہ انچو کار کنگا ایں، اسپرے کنگا ایں، او مانس دیگا ایں، دستی دیگا ایں، بوٹ دیگا ایں۔ ما یہ باز شکر گزار ایں کہ آ اے چیزے واسطہ بار زرتا۔ مئے تمپے عوام باز خوش ایں اے چیزے واسطہ۔ دمگ ءِ مردماں واکدار ءَ گوں لوٹ کت کہ کرونا وائرس ءِ بیم ءُ ترس ءِ سبب ءَ تمپ ءِ تہا اسپرے ءُ صفائی ءِ کار برجاہ دارگ بہ بنت۔ وش نیوز، تمپ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔